السلام عليكم إخواني أخواتي متابعي قناة التحدي للتقنيات. إبراهيم يحييكم، إن شاء الله تكونوا كاملين بخير وعلى خير وفي أحسن حال. نواصل على بركة الله سلسلة الشروحات. اليوم إن شاء الله راح نتناولوا طريقة الكتابة بالضغطتين في لوحة المفاتيح جوجل، ولكن بشرط أن يكون قارئ الشاشة عندك هو الجيشيو أو الكومنتاري سكرين ريدر أو القارئ الصيني. تلقيت الكثير من الأسئلة حول طريقة تفعيل الضغطتين أو الكتابة بالضغطتين في لوحة المفاتيح، لأن الكثير منا يعتبره مشكل، ولكن أتحفظ على كلمة مشكل لأن الكتابة بالضغطة الواحدة هي طريقة سهلة، إلا أن الكثير منا لم يفهم طريقة استعمالها فقط. أنا اليوم إن شاء الله راح ندير الشرح للطريقتين ولكم الاختيار في ذلك. نبدأ على بركة الله. Navigation, galerie, paramètres, بارامتر أو إعدادات، ندخل هنايا paramètres, نديرو السحب من اليسار لليمين كالعادة. paramètres rechercher, ريشيرشي أو البحث، نديرو ضغطتين. zone de texte, affichage du clavier français, France, asserti, نبدأ مثلا أريد البحث عن كلمة accessibility، أريد كتابة حرف الأ مثلا. نبدأ J, جي A, G, جي F, D, S, Z, A, A, إذا كما سمعتوا تنقلت من الجي جي جاردان إلى غاية الأ، مررت بعدة حروف قرأت ولكن لم تكتب، لأن الكثير منا يعتقد أننا عندما نمر على هذه الحروف هي تكتب، وإنما هي لم تكتب. مثلا حبيت نكتب حرف السي، I, إي، U, H, G, F, C, AC, مررت من الإي بالجي بالإف إلى غاية السي، كلها نطقت ولكن لم تكتب. أؤكد على كلمة لم تكتب لأنها تنطق فقط. مثلا أريد حرف السي للمرة الثانية. K, G, F, D, X, espace, langue X, C, ACC, إذا كتبت حرف السي. أريد كتابة حرف الأ. I, U, I, T, E, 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 axe, أ. أريد كتابة حرف الأس. K, J, H, G, F, D, S, axe, أس مرة أخرى. U, T, E, E, Z, E, D, F, G, X, W, D, S, access, إذا كل الحروف التي مررت بها لم تقرأ، لم تكتب عفوا، قرأت فقط. يعني الخلاصة من هذا الشيء كله أننا إذا أردنا كتابة أي حرف بمجرد وضع الإصبع على شاشة الهاتف تنطق الحروف، لكن لا تكتب إلا برفع الإصبع. هذه هي الخلاصة. نشوفوا مع بعض واش كتبنا. accessibilité, paramètres supplémentaires, accessibilité, mot par mot, نديرو قراءة بالحرف A, majuscule A, A، C, minuscule C, C, minuscule C, E, minuscule E, S, minuscule S, S, minuscule S, يعني كتبنا الحروف اللي كنا حابين نكتبوها، معناتها كتابتنا صحيحة. نعاود mot de focus, العودة إلى الوضع العادي. راح نبحثوا على accessibility أو إمكانية الوصول. accessibilité, paramètres supplémentaires, accessibilité, نديرو ضغطتين. accessibilité, clavier français, France, asserti, masqué, هنا راح نبحثوا على خاصية sélectionner pour prononcer، يعني الاختيار للنطق. retour bouton, accessibilité, raccourci, service télé, talkback, désactivé, flux de service, lecteur d'écran, sélectionné pour prononcer, désactiver, écouter le texte, sélectionné, يعني هذه الخاصية راح تسمح لنا بالسماع قبل الكتابة. راح نفعلوا هذه الخاصية. نديروا ضغطتين. sélectionné pour prononcer, نسحبوا إلى غاية التفعيل أو accessibility. retour bouton, sélectionné pour accessibilité, case à cocher, non coché, غير مفعلة. نديروا ضغطتين فعلوها. le service effectuera les actions suivantes, نروح إلى غاية
التفعيل أو Le service et le contrôle. Afficher cette fonction. Afficher cette fonctionnalité. Refuser. Autoriser bouton. السماح أو أوتوريزي. نديرو ضغطتين. Utilisez le bouton accessibilité pour ouvrir. Utilisez le bouton pour activer ou désactiver ce service. Appuyez sur OK bouton. إلى غاية أوكي. نديرو ضغطتين. Sélectionnez pour prononcer. هنا راهي مفعلة. Lorsque le service paramètres bouton. Lorsque le service accessibilité sélectionné pour prononcer. Accessibilité case à cocher. Cocher. كما راكم تسمعوا راهي مفعلة. نخرج منها. Accessibilité. نزيد نخرج Paramètres. منها. نزيد نخرج منها. Accessibilité paramètres paramètres indisponibles. Lanceur d'application. راني خرجت كامل. نعاود ندخل مرة ثانية. Navigation. Galerie. Paramètres. إعدادات. نديرو ضغطتين. Paramètres. نبحثوا على حق الكتابة أو زون دو ريشيرش. Paramètres recherchés. هنايا ضغطتين. Zone de texte. Affichage du clavier français. France. Asserti. هنا راح نحاولوا نكتبوا نفس الحروف اللي كتبناهم في السابق. نبداو بحرف الاي او الأ. Z. A. A. هكذا يكون سمعنا حرف الأ بعد رفع الإصبع لم يكتب. نديرو ضغطتين. A. كما سمعتوا كتب أ. عندنا طريقتين للتنقل، إما بالسحب أو بالسحب فوق بالإصبع أو السحب من اليسار لليمين. مثلا إذا كنا حابين نديرو السحب من اليسار لليمين نبداو Z. E. R. T. Y. U. I. O. P. هذه راح تطول لأنه راح نبحث يتبع الحروف كامل إلى غاية البي ثم السطر الثاني ثم الثالث إلى وصولنا إلى حرف السي، أو عن طريق التلمس يعني وضع الإصبع في الشاشة ثم التنقل إلى غاية الوصول إلى حرف السي. سي هذا هو. نديرو ضغطتين. AC. ونزيدو ضغطتين لأنه لم نتنقل، يعني احنا ما تنقلناش بقينا واقفين على حرف السي. راح نديرو ضغطتين. ACC. نزيدو إلى غاية حرف الأو. F. Z. أو. نديرو ضغطتين. Axe. ثم ننتقل إلى حرف الأس. S. أس. نديرو ضغطتين. Axe. نزيدو ضغطتين. Access. نروحو نتفقدو واش كتبنا. Access paramètres indisponibles. Access. Mode mot par mot. نديرو القراءة بالحرف. A, minuscule C, minus C, minus E, minus S, S, minuscule S. يعني نفس النتيجة، ولكن هذه الطريقة بالضغطتين، أما الطريقة الأولى بالضغطة الواحدة. راح نجربوا نغيروا قارئ الشاشة من الجيشيو إلى التورك باك ونشوفوا النتيجة. أولا راح Mot de focus. ثم نمحي واش كتبناه. Rechercher. Supprimer. Axe. Axe. ACC. AC. A. Zone de texte. يعني هنا نقدروا نتوقفوا على حرف، يعني ماشي حرف، زر الحذف، ثم نديروا الضغطتين فقط راح يمحي لنا واش كتبنا. دوك راح نبدلوا القارئ نحو الجيشيو ولا نعطلوا الجيشيو. La parole et les gestes sont suspendus. راح نفعلوا التورك باك Talkback activé. كما راكم سمعتوا. نجربوا الكتابة. J. E. Z. A. A. هنا أعطانا كتابة مباشرة. C. C. سي. U. H. E. F. X. S. V. C. C. سي. E. أو. H. F. D. S. S. مثلا نعاودو كما قلنا في البداية، حبينا نكتبوا الأس نروحو مثلا L. نروحو إلى غاية H. الأس. G. F. D. S. S. أس. نشوفوا واش كتبنا. Modification en cours. Access. Paramètres. Commande. Lien. En-tête. Paragraphe. Ligne. Mot. Caractère. كاركتر يعني بالحرف. نسحبوا نشوفوا واش كتبنا. Modification. Modification. Par défaut. Paramètres. Clavier français. France. Asserti. Masqué.
يعني الخاصية لا تشتغل مع قارئ الشاشة التولك باك، تشتغل فقط مع الجي شي يو. راح نحذف التولك باك Talkback désactivé. هكذا، كونوا غيرنا نحينا التفعيل أو عطلناه. هذا هو الشرح لنهار اليوم. خلاصة هذا الشرح كله أنه نستطيع الكتابة بالضغطتين في لوحة مفاتيح جوجل، ولكن بشرط أن يكون عندنا قارئ الشاشة هو القارئ الصيني. والسلام عليكم وإلى الملتقى إن شاء الله.